جڏهن آئون. هين؟ لعنت پوني خدا جي ڳالهه ته ٻڌ. تنهنجا نوڪر آهيون ڇا؟ لوسي، شاگرد آهين منهنجو، پهريان منهنجي ڳالهه ٻڌ ته مان چوان ڇا ٿو. سائين، توهان جي ڳالهه ٿا ٻڌون، اسان کي مٿي ۾ سور پئجيو وڃي. انهيء ڪري ڪونه ٿا ٻڌون. ڇورا، هڪڙو چنبو هڻندوسين نه منهن ڀڄي پوندي. هاء، عشق وڏي خطرناڪ شيء آ ڀاء. ڪنهن ڳالهايو؟ سائين مون صحيح چيو نه؟ ڇورا توهان پڙهڻ ٿا اچو يا عشق ڪرڻ ٿا اچو؟ هو سائين عشق ڪرڻ. ڇورا ايترو تون واهياتو هوندين مون کي خبر ئي ڪونه هئي. سائين توهان وري ڪهڙا شريف آهيو. ڇو ڇورا مون ڇا ڪيو؟ مان ته شريف آهيان. مون کي خبر آ توهان شريف آهيو. ڇورا تو صحيح چيو مان شريف آهيان. اڄڪلهه جي زماني ۾ توهان شريف هه. توکي ڇا ٿيو؟ توهان ڪيترا شريف آهيو اها سڀ خبر آ مون کي. ڇا جي خبر اٿئي؟ سائين مون کي سڀ خبر آ توهان ماجد کوسي تي عاشق آهيو. ڇورا وڏو واهياتو آهين. ها سائين مون کي ببلو بادشاهه مٽيارين واري ٻڌايو. هه؟ اڃا توهان شريف آهيو سائين؟ ڇورا ماٺ ڪر. سڀ خبر آ ڀاء. وري ڇا جي خبر اٿئي؟ سائين مون کي سڀ خبر آ توهان تنوير چنڊ چڪي واري سان به ڳالهائيندا آهيو. واه سائين واه اسان سان هڪڙو ڇوڪرو نٿو ڳالهائي توهان سان ٻه ڇوڪرا پيا ڳالهائين. اڃا توهان شريف آهيو هين. ڇورا تون ته وڏو حرامي آهين. اهو وري ڪيئن؟ ڇوڪرا هڪڙو چنبو هڻندوسين نه منهن ڀڳي پوندئي. واهه ها تا بڻا ڪنهن جاء جا. سائين اسان کي به هڪڙو ڇوڪرو ڦاسائي ڏيو ڀلا اسان به ٽائيم پاس ڪريون. ڇورا لکن نه لت اٿئي. ڇورا مان توهان وانگر واهياتو آهيان ڇا؟ مون ٻڌو آ ته عارف کوسي تي عاشق آهين. ها آهيانس عاشق، تون ڇا ڪندين؟ تون ٻڌاء ڀلا. ڪنهن تي عاشق آهين ابا؟ سائين عارف کوسي تي. نه سائين نه، سائين ڪنهن تي نه. سائين ڪوڙ ٿو ڳالهائي، سائين ڪوڙ ٿو ڳالهائي. اڙي! سائين توهان ڊڄو نه، هيڊ ماستر کي ٻڌايو ته توهان عارف کوسي تي عاشق آهيو. او ماستر پنهنجي اوقات ۾ رهه، عارف کوسي تي صرف مان عاشق آهيان. منهنجو دوست آ. منهنجو يار آ. منهنجو جاني آ. ڇا تي عارف کوسو عارف کوسو لاٿو اٿو، چريا آهيو ڇا؟ عارف کوسو صرف ببلو بادشاهه جو دوست آ، توهان کي خبر ڪانهي ڇا؟ نه. وڏا واهيات آهيو، وڏا واهيات آهيو، مون کي اڳ ۾ خبر هئي، پر ڇا ڪيون، مجبور آهيون، چئي نه ٿا سگهون. ڇورا لکن نه لت اٿئي. الله ري الله ري بابا ري الله ري بابا ري بس بس.